ھېسامكەم، ۋەلىكەم، ئاتاقلىق ناخشىچى ۋەلى پەزىل. يالقۇنكەم، ئاتاقلىق ئىلى خەلق ناخشىچى يالقۇن ياقۇپ. مەن مۇشۇنداق بىر نەچچەيلەن غۇلجىدا چوڭ بىر ئولتۇراشتا جەم بولۇپ ئولتۇرۇپ قالدۇق. بۇ ئىلى خەلق ناخشىلىرى، مۇزىكىلىرىنى ئولتۇراشنىڭ باشلىنىشىغا ۋەلىكەم بىلەن يالقۇنكەم يېرىم سائەتتەك ۋايىغا يەتكۈزۈپ ئېيتىۋەتتى. ئەمما كارامەت ئېسىل ئېيتىۋەتتى. بۇنداق ئېسىل ناخشا مۇزىكا بولۇپ بولغاندىن كېيىن، ئادەتتە ساقا-تۇقا، كالپۇك ناخشا ئېيتىدىغانلار ناخشا ئېيتىشقا پېتىنالمايدۇ-دە ئەسلى. ئۇلارنىڭ ناخشىسىنىڭ ئالدىدا بىزنىڭ ناخشىمىزنى قاراپ ئاڭلامدۇ دەپچۇ. ئاشۇنداق شارائىتتا تۇرساق، ناخشا مۇزىكا توختاپ تۇرۇشىغا، بۇنىڭدىن بىرسى مەسئۇل قاپتىكەن. قاپاپلا. يا ھېسامكا، ما جاۋدەت ئاكاڭنىڭ بىر ناخشا ئېيتىپ بەرسىنە. دېدى ھېسامكام تېرىكلى. ھەي، ئادەمنىڭ يالقۇن بار، ۋەلى بار، چوڭ ناخشىدىن بىرنى ئېيتىپ بولدىغۇ. ھەم بۇ مەيلەمگە ئېيتىپ بەرسۇن دېدى. مەن خىجىل بولۇپ قالدىم-دە، يا ھېسامكا، مۇنداق قىلىسەن. ياش بالا ئىكەن، ئۇنى مەيلەمگە ئېيتىپ بەرسۇن دەپ سۈركىمەي، بىردەم تۇرۇپ تۇرسۇن دېمەمسەن. دېسەم، بۇ ئادەم پىرىنسىپ كۆتۈرۈپ ئالدى-دە. قانداق دېگەن بىلەن يەرلىك سولىدۇ. ئاپام كالىسىۋاتىدۇ، ئا، دادام ھاماندا ناخشا ئەمەسقۇ. دەۋاتاتتى، ئېيتسۇن، ئېيتمىسۇن دەپ دەتالاش قىلىۋاتساق، ئۇ جەۋدەت دېگەن بالا دۇتارنى نەدىن تاپقان ناخشىنى باشلاپ بوپتۇ. بايام بىلسەك، ئۇ دىمىقىدا ناخشا ئېيتىدىغان خىڭ-خىڭ بالا ئىكەن-دە ئۇ. ئۇ كەلسەڭ ئەگەرنى خىڭ-خىڭ ئېيتتى. قارىسام، بۇنىڭ ناخشىسى غەلىتە چىقىپ كەتتى-دە. ھېسامكام مېنى تىللايدىغاندەك قىلىپ تۇردى. بۇ ئادەم تىللىغۇچە سورىۋالاي دەپ. يا، ھېسامكا، بولىدىكەنغۇ، ئەنە. بىر ئۇنداق ناخشا ئېيتىدىغان بولۇپ، مەلەڭ دېيىپ بەردىم دەپ سۈركىپ يۈرسە. دېسەم، بۇ ئادەم تېخىمۇ تېرىكىپتىكەن. تەلى بولىدىكەن. ئەنە، بولمايدۇ دېسە ئۇنىمايدۇ. ھەي، نەدىن تاپتىڭ بۇ بوزتوخۇننىڭ غانجىم بولغان؟ غاز بىلەن توغرا جاڭلاشسا، بالىلار. تۇغمىدى تاڭنىڭ ئوراسىغا يەنە بىر تاڭ ئىجارىگە كۆچۈپ كەپتۇ. كۆچۈپ كېلىپ، ئۆلەما كۆچۈپ كەلگەن تاڭ ئىككى كۈن بولغاندىن كېيىنلا ئۆي ئىگىسى تاڭ بىر ئاتاپتۇ-دە. ئاتىغاندىن كېيىن بۇ ئىككىلىسى تاڭكەن، بىر-بىرسىگە تاڭلىقىنى بىلدۈرمەسلىك ئۈچۈن سۆزلىشىۋېرىدىكەن. خاتا گەپ بولسۇن دېيىشىۋېرىدىكەن. شۇڭا ئاتنى يېتىپ مېڭىپ، مېڭىپتىكەن. ما ئۆي ئىگىسى تاڭ، «ئەي، ئاتنى نەچچىگە ئالدىڭ؟» دېسە، ئاپاڭ داپىرا، «مەمە يۈز ماڭدىم، مەمە يۈزگە.» دەپتۇ ئاپاڭ، «ھە، ئادەم بوپتۇ، ئادەم.» ما مەسىلە ئالامەت بولۇپتىكەن. مۇشۇ كۈنى ئىلى دەريا بويىنىڭكى ئەتراپى گاڭ ئاشخانىچە ساياھەت بولدۇم. شۇ يەردە بىر ئاشخانىدا ئولتۇراش بولغان، شۇنىڭ ناھايىتى چارچاپ كېتىپ قاچقانتىم مەن. قېچىپ ماڭسام قوپقانغا خوش كۆرۈنۈپتۇ دېگەندەك، ماياقتا بىر راۋاقتا ئالتە مەس ئولتۇرۇۋاپتىكەن. ئەشەدە بۇ ئىككىسى قونۇپ بىلەن بۇ مەسنىڭ. كاتتىلا ئالدىمنى توسۇۋالدى. تۇتۇۋالدى-دە. ياق دەي دېسەم يېدىرمەسكەن بۇلار. ئامال يوق، چىقتىم بۇنىڭ راۋىقىغا. چىقسام، ئۇ مەسىلىنىڭ بىر ئادەمنىڭ كەلگىنىنى بىلگۈچىلىكى يوقكەن-دە. بىرەرسىمۇ رەھمەت، سەن كەلدىڭمۇ دەپ قويمىدى دېسەم، مەن ئازابلاندىم. ئولتۇراتتىم، مېنىڭ ئازابلانغىنىمغا مەيلى، بىر سەھرالىق دۇتارچى بالا باركەن، ناخشا ئېيتىدىغان. ئۇنى رېستوراننىڭ لوبىنى، ماڭا يا ئەخمەتجان كەپتۇ، بىر ناخشا ئېيتىپ، ئىككى ئۆمۈرسىزدە مەسىلىنى يولغا سېلىپتىڭ دەپ ئەۋەتىپتۇ-دە. ئەۋەتكەندىن كېيىن ئۇ مېنىڭ كەلگىنىمنى بىلگۈچىلىكى يوق ئولتۇرغان مەسىلە، ئۇنىڭ كېلىپ دۇتار بىلەن ناخشا ئېيتىۋاتقىنىنى نېمە بىلىدۇ؟ شۇنداق تۇرۇقلۇق ئۇ سەھرالىق بالا كېلىپلا بۇ سورۇننىڭ كەيپىياتىغا سەپ سالماي، بۇ ناخشا ئاڭلامدۇ، ئاڭلىمامدۇ، پەرەز قىلماي تۇرۇپلا دۇتار بىلەن ناخشىنى باشلىدى. ئەمما ئالتىمىز بۇنىڭ كېلىپ دۇتار چېلىپ ناخشا ئېيتىۋاتقىنىنى بىلگۈچىلىكى يوق. بۇنىڭ ناخشىسى قىزىق. تەلىيىم كاجدۇر مېنىڭ، ماڭسام تۇتامغا كىردى تىكەن. دېسە بىر مەس. قاراپ ماڭساڭ مانداق.